وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سیدۃ اغیثینی، یا مولتی یا سیدۃ اغیثینی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سارے صاحبان حسین بادشاہ دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میرے چھیویں آقا فرمیندے نے، جیڑھا بندہ چاہندے میرے گھراں تے رحمتاں دا نزول ہووے، اولاد نیک ہووے، رزق اچ اضافہ ہووے، او بندہ اساں 14 دی ذات تے کھلے چہرے نال، اچے آواز نال صلوات پڑھے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی ولی اللہ۔ زندہ باد۔ زندہ باد۔ مردہ باد۔ مردہ باد۔ بے شمار۔ اللہم صل علی محمد۔ سب توں پہلے دعا ہے تمام میرے شیعہ سنی احباب، سادات غیر سادات دا، اس پاک مقدس جگہ تے ٹرایا پاک مخدومہ بی بی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ میرے پیارے بھائیاں دے پرخلوص اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، ذاکرین دا پڑھیا، عزاداراں دا ٹرایا، ذاکرین دا پڑھیا، پاک بی بی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مالک اللہ بھائی عقیل دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئے نیں، ذکر دے صدقے انہاں دے درجات بلند فرما، حاضرین دے گناہ معاف فرما۔ آمین ضرور آکھی کرو۔ چند بندہ خان جی آمین آکھی ہے، زوار صاحب چند بندہ سارا لا چھوڑے، چند عزادار پریشان ہو ڳئے۔ یاد رکھے، مظفر گڑھ آلیو، حریت اسلام دا 12واں تاجدار فرمیندے، جݙاں کوئی ساݙے منݨ آلا عزادار اس مقام تے تشریف گھن آوے، جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھیندے، میں وارث حجت خدا بقیۃ اللہ اسے انتظار اچ ہونداں کہ علی ولی اللہ پڑھݨ آلا کجھ منگے تے میں 12واں عطا کراں۔ آمین سہی ضرور آکھی کرو۔ زندگی اندر آز۔ اللہم صل علی محمد۔ جتنے عزادار بے روزگار ہن، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں کوں وسیع روزگار عطا فرما۔ بے اولاداں کوں حیاتی آلے وارث عطا فرما۔ بالخصوص سیݨ دی اجڑی جھولی دے صدقہ مالک میرے بھائی عقیل کوں حیاتی آلا ٻچڑا عطا فرماوے۔ جتنے عزادار بے جرم قیدی ہن، مالک اللہ انہاں کوں جلد رہائی عطا فرما۔ بے گھر مومنین کوں گھر عطا فرما۔ بہت بڑی دعا منگا رہے ہیں، آمین اچ ہر بندہ شامل ہووے۔ جتنے عزادار مجلس پاک اچ حاضر ہن یا کسے مجبوری دی وجہ توں حاضر نہیں ہو سڳے، 14 دا بے نیاز اللہ تیکوں حسین دی عزت دا واسطہ ہے، انہاں عزاداراں کوں اتنے تک موت نہ ݙیویں جتنے تک انہاں کوں 14 دا زوار نہ بݨاویں۔ ہر عزادار ماتمی دے دل دی ہک صدا ہے، ساݙے وارث حجت خدا بقیۃ اللہ دا ظہور جلد فرما۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، حاضری ضروری سمجھداں۔ میرے بعد میرے باپ دی جگہ میرے وݙے بھائی سردار نصرت عباس ممبر تے تشریف فرما ہن۔ زیادہ دیر انہاں کوں انتظار نہیں کراوݨا، میں ہک تھوڑے وقت اچ مکمل مجلس پڑھݨا چاہنداں۔ بشرط زندگی 8 دسمبر محمود کوٹ بھائی ناظم کولوں بانی دی وصیت نال حاضری ہوسی۔ مجسم رحمت، جمعے دا ݙینہہ، اللہ دی کلی رحمت، حسنین دا نانا، بتول دا بابا، اللہ دی کلی رحمت۔ 1,24,000 پیغمبر دا سلطان نبی، جیکوں اڄاں تک سمجھ نہیں آئی، آمنہ دا لال آیت تطہیر پڑھ کے تطہیر آلی حویلی اچ پہلا قدم رکھے۔ میرے شیعہ سنی بھائیو، اتھ ہن جتھ جناب فضہ سئیݨ دہلیز سیدہ تے کھاندی ٻیٹھے ہن۔ کتنے ٻلیسن تہاݙے مجمع تے کتنے ملنگ جیویں سر ہلیسن۔ نبی قریب آ کے مظفر گڑھ آلیا مسکرا کے پئے آہدن، بیٹا فضہ، تساں تخت چھوڑے، تاج چھوڑے، شاہی چھوڑی اے، رعیت چھوڑی اے، محل چھوڑے، جݙاں دی اس گھر اچ آئے ہو، بیٹا تساں مٹی تے ٻیٹھے ہو، وجہ کیا ہے؟ نبی دی ڳل مکی اے، تیکوں چپ تے ناز اے، میکوں نجف دے والی دی عطا تے ناز اے۔ مظفر گڑھ آلیا سر چاویں تے نوکر دے پاسے ویکھے، نبی دی ڳل مکی اے، ملنگ جیویں کھاندی میں ایویں پڑھدا رہنداں، نبی دی نعلین صاف کیتی ہے، نبی دی نعلین تے جناب فضہ سئیݨ نے بوسہ ݙتے، سر چائے، فضہ سئیݨ دی نگاہ نے نبوت دے چہرے دا چاچا مرید عباس طواف کیتے۔ جناب فضہ سئیݨ مسکرا کے پئی آہدی ہے، یا رسول اللہ، تہاݙی نبوت دی قسم، تہاݙی رسالت دی قسم، او اللہ دی وحدانیت دی قسم ہے، جس دن دی ایں گھر اچ آئی ہاں، تہاݙی قسم ہے، میں اللہ کوں گواہ بݨا کے آکھ رہی ہاں، اوں تخت و تاج کولوں ایں گھر دی مٹی افضل ہے۔ جیڑھا حاضر ٻیٹھے او بندہ زبان ہلاوے۔ اے ہتھ کسے دے اڳے محتاج، تھوڑا جیہا مائیک دا آواز کھولو، ساہ چھکیندے۔ علی یا۔ زندگیاں دراز۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ اس تخت و تاج کولوں اس گھر دی مٹی افضل ہے۔ میرے شیعہ سنی بھائیو، میرے سامݨے مجلس دی زینت کھاندی، قدیمی عزادار چہرے تشریف فرما ہن۔ چلو میں سوہݨا کر کے ہک لفظ تہاݙی دھرتی چ آکھاں، قدردان لوگ ٻیٹھے ہو، بزرگو قدر کریسو۔ میرے شیعہ سنی بھائیو، یاد رکھے، مدینے آلے سیداں کمیاں توں کمیاں آلے کم نہیں گھدے۔ بادشاہواں کولوں کمیاں آلے کھاندی کم گھدے نے۔ ہݨ چند بندہ زبان ہلائی ہے، چند بندے پریشان ہو ڳئے کہ غلام عباس بلوچ بکھر آلا لاؤڈ سپیکر تے شیعہ سنی دے مجمع اچ مظفر گڑھ دی دھرتی اچ 10 ربیع الاول کوں اچی آواز نال کھڑا آہدے، مدینے آلے سیداں کھاندی کمیاں توں کمیاں آلے کم نہیں گھدے، بادشاہواں کولوں کمیاں آلے کم گھدن۔ آ میں تیکوں ݙساں، جیڑھے چپ رہ ڳئن او چپ رہ ویسن، جیڑھے کھاندی ٻلیسن او بندے زبان چا ہلیسن۔ جناب فضہ سئیݨ کوئی کنیز ناہی، حبش دی شہزادی ہئی، تہاݙی سوہݨی ذات دی قسم ہے، بتول دی حویلی دے وچ ٻہاریاں ݙیندی ہئی۔ جیڑھا حاضر ٻیٹھے او بندہ زبان ہلاوے چاچا جی۔ اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہووے۔ کمبر کوئی غلام ناہی، یمن دا شہزادہ ہا۔ میکوں علی دی عزت دی قسم ہے، علی دیاں جتیاں جڑیندا ہا۔ پر یاد رکھیں مظفر گڑھ آلیو، جیڑھا لطف انہاں دی باؤ جی نوکری دے وچ ہے، نہ او تخت اچ ہے، نہ او تاج اچ ہے، نہ شاہی دے وچ ہے۔ توجہ ہے نا سارے صاحبان دی؟ جݙاں رسول خدا معراج توں واپس ولن، چلو توجہ ساراں دی ہو جاوے تے اس دے بعد ذکر مصائب۔ سب توں پہلی دعوت رسول خدا دی امیر کائنات کیتی ہے، دوسری دعوت جناب سیدہ کیتی ہے، تیسری دعوت جوانان جنت دے سرداراں کیتی ہے، چوتھی تے آخری دعوت کیتی ہے سیداں دی کنیز جناب فضہ سئیݨ۔ جعفری صاحب توں لے کے آخری عزادار تک ویکھساں، جیڑھا ہݨ تک نہیں ٻولا نا خان جی، توں پکا تھی ٻہہ، میں وت نجف ونڄ کے علی دی چوکھٹ تے 14 دے ذکر دی خیرات پنی کیوں ہے؟ میرے شیعہ سنی بھائیو، ملکہ حبش قریب آ کے پئی آہدے، یا رسول اللہ، اڄ میں کنیز دی خواہش ہے، اڄ شام دی دعوت میں فضہ کولوں کھاؤ۔ اے ہتھ کسے دے اڳے محتاج نہ ہوون بھائی جان۔ میں جتنی دیر پڑھنے، ایویں پڑھساں جیویں نمازی نماز۔ میں تھوڑے وقت وچ مکمل مجلس پڑھنا چاہنا۔ میرے شیعہ سنی بھائیو، نبی فرمائے، ٹھیک ہے فضہ بیٹا۔ شام ہوئی، نبی فضہ سئیݨ دے حجرے دے قریب ہن۔ میری سئیݨ کھاندی مسند توں اٹھی ہے، نبی دا استقبال کیتے، آہدی ہے، یا رسول اللہ، آؤ مسند تے ٻہو۔ نبی فرمیندن، جݙاں میں پہنچاں، چلو میں بکھر دی زبان اچ آکھ ݙیواں، جو جیڑھے سر ہلیندے ٻیٹھن، ہݨ او زبان چا ہلاویں۔ نبی فرمیندن، نہ فضہ کوئی سالن تیار کیتے، نہ کوئی روٹیاں پکائیاں نس، کوئی کھاݨے دے آثار نظر نہیں آئے۔ نبی فرمیندن، میں مسند تے ٻہہ ڳیاں، فضہ سیݨ حجرے چ آئی ہے، عبادت مصلیٰ وچھائے، اے انج ݙو رکعت نماز حاجت فضہ سیݨ پڑھ کے نا، مظفر گڑھ آلیا گنگے ای ٻولیسن، توں تاں زبان رکھدیں۔ زوار صاحب، اے انج نبی فرمیندن، فضہ ݙوہیں ہتھ دعا دے بلند کیتن، کتنے ٻولیسن تے کتنے چپ رہسن۔ خان جی، آسمان دو منہ کر کے مسکرا کے پئی آہدی، مالک، میں پکائی ہے تیݙے حبیب دی دعوت، اڄ کیتی میں دعوت، پالنے والا ایہو کجھ منگدی ہاں ساری زندگی دے وچ، سیداں دی نوکری کر کے ایہو کجھ منگدی ہاں، جتھوں دے رہݨ آلے اتھاؤں دا کھاݨا بھیج۔ جیڑھا حاضر ٻیٹھے او زبان ہلیسی۔ اوکھیاں سطراں تے ہر کوئی نہیں ٻولیندا۔ اللہ۔ جتھوں دا رہائشی ہے، اتھاؤں دا کھاݨا بھیج۔ مظفر گڑھ آلیا، تیری سوہݨی توجہ دی قسم ہے خان جی، اڄاں فضہ دے دعا دے ہتھ تلے نہن آئے یا جنت اچوں کھاݨے آلا تشت سیݨ دے ہتھاں تے آئے۔ فضہ سیݨ بھائی جان تشت کھاݨے آلا چا کے نبی دے کول آئی ہے۔ نبی مسکرا کے پئے آہدن، فضہ بیٹا، جنت دا کھاݨا۔ پورا پنڈال تیݙا خان جی اٹھی کے بھائی عقیل داد ݙیوے، داد دا وزن تھوڑے چاچا مرید عباس، ایں ہکی سطر دا وزن خان سجاد خان جی، ایں ہکی سطر دا وزن زیادہ ہے، جنت دا کھاݨا۔ کھاݨا رکھ کے نبی دے قدماں تے ہتھ رکھ کے مسکرا کے پئی آہدی ہے، یا رسول اللہ، مریم منگا سڳدی ہے، کنیز زہرا نہیں منگا سڳدی؟ زمانہ مدینے آلے سیداں دی عزت تے عظمت پہچاݨ ونڄے ہا، تاں علی دیاں شریف دھیاں تے نونہاں جنگلاں چ نہ رلن ہا۔ لکھ فضائل ہوون، ہو سکے تاں بھئی تھوڑا جیہاں آواز بلند کر، مائیک دا آواز کھول۔ اچھا نہیں ہوندا جو ہر ذاکر آکھے تیکوں۔ عزادارو، تہاݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے۔ بھرا کربلا دی زینت، بھیݨ شام دی زینت۔ میکوں منبر دی عزت دی قسم ہے، مظفر گڑھ آلیا، تیری ہے نکل جاسی، ایہا شام ہے جیڑھی ݙو اماماں کوں رت روا ڳئی ہے۔ رووݨ نہ آوے نا، ہے میں نوکر ہاں چاچا، لکھ واری آکھ، میں نوکر سئیں، انشاءاللہ دنیا دے کسے غم وچ نہ رووو۔ ویکھ رہے ہیں سئیں، ہر اکھ دی بند، مصائب دے عاشق لوگو۔ جیڑھی ݙو اماماں کوں رت روا ڳئی ہے۔ ہک چوتھا امام ہک ݙینہہ رت نہیں رنا، 40 سال رت رنے۔ ݙوجھا 12ویں سرکار حجت خدا جیڑھا اڄ تک جزیرہ خضرا دے کنارے تے رت روندا ٻیٹھے۔ آقائے بہبہانی عمل کیتا، امام زمانہ نال ملاقات ہوئی، قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا، تہاݙی اے پردے دے اندر ٻہہ کے رت رووݨ دی وجہ کیا ہے؟ اکبر دی برچھی ہے، قاسم دی لاش دے ٹکڑے ہن، اصغر دا ترے پھلا تیر، عباس دے بازو۔ رووݨ نہ آوے، ہے کر چھوڑے۔ ہاں، اتنی کریں کہ نال آلے مومن دی اکھ تیری ہے دی گواہ بݨ جاوے۔ عباس دے بازو، اصغر دا ترے پھلا تیر، حسین دیاں 13 ضرباں۔ عزادارو، بہبہانی آہدے، ملنگ جیویں میرا سوال مکے، امام زمانہ دی خان جی رت ودھی ہے۔ رت رو کے پئے آہدن، بہبہانی نہ روا، نہ اکبر دی برچھی ہے، نہ قاسم دی لاش دے ٹکڑے، نہ اصغر دا ترے پھلا تیر، نہ حسین دیاں 13 ضرباں۔ آہدے، مولا وت رت کیوں ٻیٹھے روندے ہو؟ ترے دفعہ ٻیٹھن تے وت اٹھن۔ رت رو کے پئے آہدن، بہبہانی نہ روا، جݙیں میکوں یاد آندے جعفر طیار دی نونہہ ہئی، علی دی دھی ہئی، چھتری شہر 72 بازار، 120 موڑ، ہر موڑ بازار اچ ہکو ویݨ کر کے آہدی ہے، چادر ݙیو، میں مباہلے آلی بتول دی دھی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر، میں نوکر بابا، لکھ واری آکھاں، شالا دنیا دے کسے غم وچ نہ رووو۔ عزادارو، میری سیݨ شام دے ٻاہروں آ کھڑی ہے۔ ترے ݙینہہ میری سیݨ چاچا جی کھڑی رہی ہے۔ کھڑی کیوں رہی ہے؟ بازار سجدے رہن۔ علی دیاں شریف دھیاں تے نونہاں خان جی چپ کر کے ویہدیاں رہین۔ جݙاں ترے ݙینہاں دے بعد بازار دربار سج ڳئے نا مظفر ڳڑھ آلیا، یزید سپاہی دے ہتھے رقعہ ݙتے، ونڄ اس قیدی نوں ݙے آ جیندی کمر جھکی ہوئی ہے۔ میرے آقا سجاد دے قریب ہے، مونڈھا ہلائے، میرے امام نے کمر سدھی کیتی۔ آقا سجاد دے ہتھ خان جی جݙاں رقعہ آئے نا، میرا امام پڑھدا ہے جعفری صاحب، جیویں جیویں پڑھدے ہن میرے امام دے ویݨ ودھدے ڳئے۔ ویݨ ودھے، میری عالیہ سیݨ ݙٹھے ہن۔ قریب آ کے پئی آہدی ہے، سجاد۔ جی اماں۔ ماں مر جاوی ہا، ویݨ کیوں ودھ ڳئے نی؟ ایں سطر تے امتی نہ رووے، میکوں ݙکھ نہ لڳسی۔ ہووے سید ٻیٹھا مجلس اچ ہووے، ہے نہ کریں ایں سطر تے۔ رو کے کھڑا آہدے، اماں، ظالم دا حکم ہے، بازار اچ عالیہ پیدل ٹر کے آوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے شامل ہووو نا بابا، میں انتظار اچ کھڑاں۔ ہر رکشہ، میں تے انتظار ہی نہیں کرائی۔ عزادارو، بی بی آہدی ہے، سجاد میں ٹردی ہاں، میرے ترے سوال ہن۔ اماں کیڑھے ترے سوال؟ بی بی آہدی، میݙا پہلا سوال ہے، انہاں کوں آکھ بتیاں بجھاؤ۔ جملے نہیں سݨے تاں بے شک نہ روویں۔ جے سݨے نہیں وت ایویں رو جیویں شام غریباں علی دیاں شریف دھیاں تے نونہاں رنین۔ مظفر ڳڑھ آلیا آہدے، اماں کیڑھے ترے سوال؟ بی بی آہدی، میݙا پہلا سوال ہے، انہاں کوں آکھ اے بتیاں بجھاؤ۔ تیری ہائے نکلی ہے۔ سپاہی ہس کے آہدے، اساں بتیاں نہیں بجھیندے۔ ایں سطر تے او بندہ بے شک نہ رووے جیندے گھر تے غازی دا علم نہیں۔ جیندے گھر تے غازی دا علم ہے نہ رووݨ نہ آوی، ہائے تے ماتم تیرے وس اچ ہے۔ بی بی آہدی، میݙا ݙوجھا سوال ہے، انہاں کوں آکھ مینوں اس بازار اچ نہ گزارو۔ خان جی تہاݙی ہائے نکلی ہے۔ اس ویلے سپاہی ہس کے کھڑا آہدے، توں جو آہدی اس بازار اچ نہ گزارو، تیݙے بابے علی دی شاہی تاں نہیں؟ عالیہ دیوار دا آسرا گھدے، نجا اوداں منہ کر کے آہدی ہے، بابا اڄ میݙا غازی ہووے ہا۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ میں انتظار اچ کھڑاں، ہر اکھ شامل ہووے عبادت اچ تے ویݨ کراں۔ عزادارو، بی بی آہدی، آخری اور تریجھا سوال ہے، انہاں کوں آکھ میں سچی ماء دی دھی ہاں، میکوں چادر ݙیو، میں بازار عبور کر کے زوار سے ولا ݙیساں۔ جݙاں تریہے سوال نہیں منے نا چاچا جی، تہاݙی لڑھدی ہنج دی قسم ہے بھائی جان، میری عالیہ سیݨ جلال اچ آئی ہے۔ ہک اختیارات عالیہ تے مجلس پڑھدا ملک جی، اوندے وچ ہو سڳدے کسے عزادار میرے کول لفظ سݨا ہوسی، اوندے وچ جملہ آکھ ݙیواں، میری سیݨ جلال اچ آئی ہے تے ویکھ کے پئی آہدی ہے، سجاد۔ جی اماں۔ میں عالیہ بازار اچ نہ ٹردی۔ تیری مرضی یار، شاید توں تھکا ٻیٹھے جو تیری ہائے نہیں نکلی۔ جݙاں بی بی the جلال آقا سجاد ݙٹھے نا بھائی جان، آقا سجاد اٻالے قدم چین قریب ہن۔ اماں، اماں۔ جی او میݙا مہاری ٻچڑا۔ آہدے، اماں توں نہیں ٹردی تاں وت توحید نہیں بچدی۔ دین سوکھا نہیں بچیا۔ توں رو نہ رو مظفر ڳڑھ آلیا، تیرے مقدر دی بات ہے۔ اماں توں نہیں ٹردی تاں نبیاں دی نبوت نہیں بچدی۔ اماں توں نہیں ٹردی تاں کربلا آلا سجدہ میرے بابے حسین دا نہیں بچدا۔ اماں توں نہیں ٹردی تاں میݙے ݙاݙے علی دی ولایت نہیں بچدی۔ خان جی جݙاں ولایت دا نام ہے نا، میری عالیہ سیݨ زخمی سر چئے۔ بھائی جان میری سیݨ ویکھ کے آہدی ہے، سجاد، میں ٹراں توحید بچدی ہے، میں ٹراں نبیاں دی نبوت بچدی؟ آہدے، ہا اماں۔ بی بی آہدی ہے، توں نہ رو، بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ شہزادہ، اللہ گواہ ہے، عالیہ پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے، بی بی آہدی ہے، مر ونڄاں ہا، تریجھا قدم میں نہ چاواں۔ مظفر ڳڑھ آلیا، تیری ہائے نکلی ہے۔ خان جی عالیہ تریجھا قدم چائے، یا سجاد دا ویݨ آیا، ہائے غریبی، ہائے کر کے رووݨ آلیا، ایہو جیہاں غربت دا ویݨ کیتے خان دی عالیہ دے قدم رکن۔ سجاد مڑ کے ݙٹھے، کیڑھا ماتمی ہے مظفر گڑھ آلیا جیڑھا ہتھ رکھدائیں صدر دے ہائے تے ماتم نہ کرے۔ اللہ گواہ ہے چاچا جی مر جاواں، صدر نہ آکھاں، عالیہ دی آواز آندی ہے، سجاد۔ جی پھپھی اماں، میں تیݙی آکھی من کے ٹر پئی آں، پہلے موڑ تے رت کیوں ودھ ڳئی ہے؟ جتنے سید ٻیٹھے ہو، تہاݙی کنیز دا پتر آندی لک اے تے نوکر سمجھ کے معافی ݙیوے۔ او کیڑھا ماتمی ہے جیڑھا ہتھ رکھدائیں صدر تے ماتم نہ کرے؟ سجاد دی رت ودھی ہے۔ ہکل مار کے آہدے، اماں، کیویں نہ روواں، لوگ شراب پئے پیندے۔ آواز آندی، اماں تیݙی چادر کوئے نئیں، توں علی دی پردہ دار دھی ہیں۔ بی بی آہدی ہے، توں نہ رو، بازار ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، ہک منزل بلند کر، تھوڑا جیہاں آواز ودھا چھوڑ۔ مالک تیرے رزق اچ اضافہ فرماوے۔ رووݨ آلیا، بی بی آہدی ہے، سجاد توں رت نہ رو، 21 ماہ رمضان 40 ہجری، کوفے دا شہر، میݙے بابے علی دا آخری ویلا، سڄے پاسے میݙے بھرا ٻیٹھے، کھٻے پاسے اساں بھیݨاں ٻیٹھیاں سے۔ میݙے بابے علی رو کے آکھا، عالیہ، میں ݙو چیزاں دنیا تے ادھوریاں چھوڑی وینداں، ہک سجدہ، ہک خطبہ۔ میں بابے دے ڳل اچ ٻاہیں پا کے آکھا، بابا رو نہیں، تیرا سجدہ ڄاݨے، پتر ڄاݨے، خطبہ ڄاݨے، میں عالیہ ڄاݨاں۔ او آئے نہیں جیڑھا ایں صدر دے ہائے تے ماتم نہ کرے۔ خان جی چلو مجلس دی روحانیت کوں ویکھ کے، میݙے بھراواں دی سال دی حسرت ہے، میں کنجوست نہ کراں۔ چاچا جی جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، بزرگو تہاݙے ماتم دی قسم ہے، اللہ زبان عطا کیتی ہے، سارا مجمع میکوں ٻول کے جواب ݙیو، بازار شام اچ غازی دا سر کتھاں؟ ٻولو، نوک نیزہ تے ہا، علم تے ہتھ رکھ کے پیا آہداں، جھوٹ ٻولاں شبیر دا ذاکر نہ ہوواں، توں رو نہ رو، تیݙے مقدر دی بات ہے۔ غازی دا سر، ہر عزادار اشارہ کر کے آہدے، نوک نیزہ تے ناہی۔ بزرگ رو کے آہدے، غلام عباس گھوڑے دی گردن دے نال آ۔ مظفر گڑھ آلیا تیں مر نہیں ونڄݨا۔ خان جی بازار دا رش ودھا ہویا۔ اللہ ڄاݨے بھائی جان کیہو جئی مجبوری ہے، ناظم ویر ہݨ گھوڑے قدم نہیں چایا۔ ہولی ٹرے، خان جی دے ہتھ اچ تازیانہ ہئی، پہلا تازیانہ گھوڑے دی کنڈ تے مارے۔ تیری ہائے نکلی ہے مظفر گڑھ آلیا، گھوڑے قدم نہیں چایا۔ ایں ݙوجھا تازیانہ سردار صاحب جوانی دا زور لا کے گھوڑے دے منہ تے مارے۔ اکبر دے ماتمیو، گھوڑے قدم نہیں چایا۔ عمر ابن سعد قریب ہے، ہکل مار کے آہدے، خولیا، ہݨ تازیانہ منہ تے مارئی، وت نہ ماریں۔ خولیا آہدے، عمر ابن سعد، گھوڑا ٹردا جو نہیں؟ آہدے، نہیں ٹردا، وت گھوڑا تبدیل کر۔ جتنے 4 یا 5 سالاں دیاں دھیاں دے پیو یا بھیݨاں دے بھرا ماتمی ٻیٹھے ہو، رووݨ نہ آوے، ہائے تے سر دا ماتم ضرور کرایا۔ خولیا آہدے، عمر ابن سعد، اے ݙسا، تازیانہ منہ تے کیوں نہ ماراں؟ عمر ابن سعد آہدے، خولیا، تیکوں نہیں پتہ، ہر شے خدا دی حمد و ثنا اپݨے منہ نال کریندی ہے۔ حسین دی 4 سالاں دی دھی معصومہ بھرا دا دامن پکڑے، ہکل مار کے آہدی ہے، سجاد ایکوں آکھ میں وی منہ نال قرآن۔ سارے ماتم کرو، آہدی اتھاں مریندے جتھاں بابا بوسے۔ آواز آندی، اتھاں مریندے او جتھاں امڑی بوسے ݙے۔ حوصلہ بابا، حوصلہ ویرݨ، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں سئیں، لکھ واری آکھاں، جیڑھا عزادار نوکر ہاں بابا، مجبور نہ کرو، اڳلا ویݨ سݨو۔ رووݨ آلے اللہ درجات بلند فرماوے، میرا دادا استاد مرحوم سلطان الذاکرین خان جی ݙاݙا احمد بھائی بھٹی مرحوم کوں بھائی جانو پڑھدے رہندے ہن، چاچا جی شیعہ، شام دی کوئی عورت ایسی نہیں جیندا ہتھ خالی ہووے۔ ماتم کرݨے میݙو ݙیکھیں، جیکوں اڄاں تک سمجھ نہیں، پھلاں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن۔ میں پڑھ چھوڑے بھائی جان، انہاں چپ کر کے سݨ چھوڑے، ٻولو پھل ہن۔ ہک عورت ہے بھائی جان جیندے ہتھ اچ وزنی پتھر ہے۔ نال آلی عورت دا مونڈھا لا کے آہدی ہے، جݙاں باغی دا سر آوے، میکوں ݙسیں، میں پتھر مریساں، تیری ہائے نکلی ہے۔ ایں عورت دا آکھݨا، خان جی اکبر دے بابے دے سر آلی سانگ دیوار دے نال آ لڳی۔ عورت اشارہ کر کے آہدی ہے، مار، ایہو باغی ہے۔ شودی اولاد آلیا، تیری ہائے نکلی۔ عورت دا آکھݨا، عورت پتھر آلا ہتھ بلند کیتے۔ مظفر گڑھ آلیا، حسین دی 4 سالاں دی دھی دی دید پئی ہے۔ جلدی دے نال معصومہ پھپھی عالیہ دے کول آئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، پھپھی اماں او ویکھ، عورت میݙے غریب بابے کوں پھل پئی مریندی ہے۔ معصومہ دا آکھݨا، عالیہ ݙوہیں ہتھاں نال وال ہٹائن۔ عالیہ دی آواز پئی آندی ہے، سیدہ ہر کوئی مارے، توں نہ مار۔ آہدی ہے، قیدݨ ہر کوئی مارے، میں کیوں نہ ماراں؟ عالیہ دی آواز آندی، اللہ دے ناں تے ݙسیا، کدی مدینے ڳئی ہاویں؟ آہدی ہے، پورے 3 سال علی دی دھی دی نوکری کردی رہی ہاں۔ نوکری دا نام ہے۔ بی بی آہدی ہے، ہݨ بے شک مار، سنڄاݨ میں زینب ہاں، او حسین ہے۔ آہدی ہے، میں من ویندی ہاں، توں عالیہ ہیں، او حسین ہے۔ اللہ دے ناں تے ݙسیا، او کن ڳیا ہے جیندیاں انگلیاں نپ کے ہاوی ٹرݨا آ۔ شرما نہیں نا بابا، شرما نہیں۔ تھوڑی جئی مدد کر چھوڑ رووݨ آلیا۔ چلو جس ویݨ واسطے میں اتنی محنت کر رہیا ہاں، حق بݨدا میں اتھاں ہی چھوڑ ݙیواں ہا، بھائی دے حوالے ممبر کراں۔ رووݨ آلیا، بزرگ پڑھدے رہندن، شیعو مک ڳیا بازار، آ ڳیا دربار۔ ایݙا سوکھا مکا نہیں جتنا میں جلدی دے نال پڑھ چھوڑے بھائی جان۔ میݙے آقا سجاد فرمیندن، شیعو جݙاں بازار مکے، میں مڑ کے پچھاں ݙٹھے، نائی پتہ لڳدا انہاں چوں اکبر دی ماں کیڑھی ہے، نائی پتہ لڳدا انہاں چوں اصغر دی ماں کیڑھی ہے۔ یزید تخت تے ٻیٹھے، سامݨے علی دیاں شریف دھیاں کھڑی ہن۔ خان جی یزید درباری سڄے ویکھے، وت کھٻے ویکھے، ہکل مار کے آہدے، عمر ابن سعد، قیدیاں آلی فہرست لے آ۔ یزید دے ہتھ مظفر گڑھ آلیا بھائی جان قیدیاں آلی فہرست آئی ہے۔ علی دی وݙی دھی دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ سیݨ ام کلثوم دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ غازی دی بھیݨ دا ناں پڑھے، چاچا جی، ایندا دل نہیں کمبا۔ جݙاں اکبر دی ماں لیلیٰ دے ناں تے دید پئی ہے مظفر گڑھ آلیا، یزید دا دل کمب ڳئی، ہتھوں فہرست ڈھے پئی ہے۔ تیکوں نہیں پتہ تاں میں ݙسینداں۔ علی اکبر دی ماں لیلیٰ یزید دی پھپھی دی دھی ہے۔ ہکل مار کے آہدے، عمر ابن سعد جلدی کر، چادر لے آ، تیں مر نہیں ونڄݨا۔ یزید دے ہتھ چادر آئی ہے۔ تکلیف ݙیساں، جنہاں دے گھراں تے غازی دا علم ہے، ہتھ بلند کرو۔ جتنے المولیٰ دے نوکر ہو، الحمدللہ۔ تیکوں عالیہ دے ݙکھاں دا واسطہ ہے، میݙے نال وعدہ کر، ایں ویݨ تے رووݨ نہ آوے، ہائے تے سر دا ماتم ضرور کرے۔ یزید لیلیٰ دو چادر ودھائی ہے، ہکل مار کے آہدے، لیلیٰ بھیݨ چادر آئی ہے، سر تے پا تے گھر لڳی جا۔ جݙاں گھر دا نام ہے، لیلیٰ مٹی تے جھݨی ہے۔ بی بی رو کے آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں میݙے مس لہندے۔ اکبر دا کدی بھائیاں جشا۔